أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آئے ہم نورانی قاعدہ تختی نمبر 5 صفحہ نمبر 2 حصہ علوم کی مشق کرتے ہیں. شین دو زبر شن، شین دو زیر شن، شین دو پیش شن، شن شن شن. شین دو زبر، شین دو زبر شن، شین دو زیر شین، شین دو زیر شین، شین دو پیش شن. جیم دو زبر جن، جیم دو زیر جن، جیم دو پیش جن، جن جن جن. جیم دو زبر جن، جیم دو زیر جن، جیم دو پیش جن. کاف دو زبر کن، کاف دو زیر کن، کاف دو پیش کن، کاف دو زبر کن، کاف دو زیر کن، کاف دو پیش کن، کن کن کن. قاف دو زبر قن، قاف دو زیر قن، قاف دو پیش قن، قن قن قن. قاف دو زبر قن، قاف دو زیر قن، قاف دو پیش قن. خا دو زبر خن، خا دو زیر خن، خا دو پیش خن، خن خن خن. خا دو زبر خن، خا دو زیر خن، خا دو پیش خن. غین دو زبر غن، غین دو زیر غن، غین دو پیش غن، غن غن غن. غین دو زبر غن، غین دو زیر غن، غین دو پیش غن. حا دو زبر حن، حا دو زیر حن، حا دو پیش حن، حن حن حن. حا دو زبر حن، حا دو زیر حن، حا دو پیش حن. عین دو زبر ان، عین دو زیر عین، عین دو پیش اون، ان عین اون. عین دو زبر ان، عین دو زیر عین، عین دو پیش اون. ہا دو زبر ہن، ہا دو زیر ہن، ہا دو پیش ہن، ہن ہن ہن. ہا دو زبر ہن، ہا دو زیر ہن، ہا دو پیش ہن. حمزہ دو زبر ان، حمزہ دو زیر ان، حمزہ دو پیش ان، ان ان ان. حمزہ دو زبر ان، حمزہ دو زیر ان، حمزہ دو پیش اون. ایک دفعہ پھر تکرار. شین دو زبر شن، شین دو زیر شین، شین دو پیش شن. جیم دو زبر جن، جیم دو زیر جن، جیم دو پیش جن. کاف دو زبر کن، کاف دو زیر کن، کاف دو پیش کن. قاف دو زبر قن،
قاف دو زیر قین، قاف دو پیش قن، خا دو زبر خن، خا دو زیر خین، خا دو پیش خون، غین دو زبر غن، غین دو زیر غین، غین دو پیش غن، حا دو زبر حن، حا دو زیر حین، حا دو پیش حن، عین دو زبر عن، عین دو زیر عین، عین دو پیش عن، ہا دو زبر ہن، ہا دو زیر ہین، ہا دو پیش ہن، حمزہ دو زبر ان، حمزہ دو زیر ان، حمزہ دو پیش اون۔ انشاءاللہ آنے والی ویڈیو میں ہم اگلا سبق پیش کریں گے۔